فلفل تي في سلام وصلناي اب كل كرنعات عالم بمخوان مدبات فلفل تي في تكاتاتولو كبراتن كبرانن كمي تخونا نلومون كم تلمود زتفلالي مدبات حزنا متينا لنا اتم مدبات انتاي مسلو حبيرنا نكتاتل كبراتن كبرانن كم اون دكريمي سابسكرايب بمهرام ابالات بيتسب فلفل تي في خدكونو دقي مبتحتنا يعدم مبارنا بتي ترالي زول مدبات انتاي مسل حبيرنا نكتاتل دقي مسلنا يمكتتال زينا مسواتي منستري تمرتي دايركتر جنرال كفلي حفشاوي تمرتي قديم تقارلاي موسى حسن نايب بزحر رحمام مبل 76 عموتو تسوئيو قديم تقارلاي موسى حسن نايب اب حرقيقو توليدو كم كلهم نايت اوان من اسيات ارترا بلعول هاقراو درخيت اب 1970 كلتنا مسارع حزبا واحلتا دحر مسلاف كابترا تواقع سراويت كساب زتفلالي صفحتات بزتفلالي مزنتن هزبون هاقرون بتوفاينت اقلقلو قديم تقارلاي موسى حسن نايب بتي أمير حلافي كفلي حلوة صورة أبزنبر الأواني بزيادة زفلت قديم تقارلاي موسى حسين نايب أبناي دحرنا تنت قعزؤو أم حداري باتعن كبابي أنا دايركتر جنرال أمنستر فتحي سعبون كساب على تمسواتو دايركتر جنرال منستر تمرتي بمخوان نهزبون هاقرون بتوفاينت أقل جيلو بمويا حقي من رق زنبرة قديم تقارلاي موسى أبال اتي أب كلتشح كساب كلتشحن كلتن عامة مهرت زقمن زعوة قجلت أبقاتات إيرترا أب قداي كوميشن دوب إيرتران إيتوبيان EEBC هون نيريو بزي كازي اب كفلي حفشاوي منستر تمرتي دايركتر جنرال دما كم مكتل هيمانوتاوي قدات مكتتال بلشونا وزت زبهالا حيل عمامات حدا كاب قند تواساتي بمخوان هزباوي علامه توفي صريحو سنسرعت قبري قديم تقارلاي موسى حسن نايب سولس 27 طريق 2026 اما كان مقابر حربنياتات اسمرا كفصميو قديم تقارلاي موسى حسين نايب بعل حدارن ابو حموش تولداتو نيو بسلام عرف ود نايب زل الماو زخرين سماعتاتنا مدهانيت زي بلو فيروس نيبا اب هند ترايو ودبت عنا علم WHO كابتون بلعول درجانا علم زسقو حمامات حدا لزمودبون كساب 75 مئتاويت ناي مقتال عقمي زلون فيروس نيبا اب هندي مبرقاوي جزئات كولكاتا داغماي كمسترأي ترغاغيصو الله كساب حجي حموشتا سبات بت فيروس كم ستحزو ترغاغيصو الله كاباتهم دما حقايمن نرساتن يركبوم حنت نرس بت فيروس تطقيا كساب حجي اب كوما تركب كونتاتار ما عزيزه سق مخانو ينغرالو سبسلطان طعنا هندي نلعلي 187 ناي طعنا مرمرا زغبرلهم كخون كلو 20 لعل سقات زلوم سبد دما فليوم اب موشبي ماكل اتيوم مالو منچي نقفا بريس كابزي بمقصال ون سبز سرحو بالحي AI ابزمص 10 عمتات ننغداوي سرحات كمرحيو سبز سرحو بالحي AI ابزمص 10 عمتات ناي داتا عبيتن ديجيتال مدرخاتن بموهاد ننغداوي سرحات كمرح مخانو تغليصو كوبانياتات توادادرت ኮይኖም ንخقصلو ሰለስተ መሰረታውያን ነገራት ማለት ድማ ዳታ ዲጂታል መድረኻትን ነፃ ዝኾኑ ናይ AI ወኪላትን ክህልዎም ይግባእ ልዑል ጽሬት ዘለዎ ዳታ ምእካብ ኩባንያታት ንዓማዊሎም ዝያዳ ዝቀራረብ አገልግሎት ንኽህቡ አገልግሎቶም ብዘመናዊ መንገዲ ንኸሳልጡን ይኽእሎም ዲጂታል መድረኻት ነቲ ዝተኣከበ ዳታ ናብ ተግባራዊ ስራሕ ንኽቕየር ገዚፍ ተራ ይጻወት እዚኦም ንመሰረታዊ ኣሰራርሓን ምምራሕን ናብ ሓደ ስርዓት ብምጥቕላል ንንግዲ ብቐሊሉ ንኽመሓደር ይገብሩ ካብዚኣቶም ብዝያዳ ዓቢ ለውጢ ዘምጽኡ ግን እቶም ናይ AI ወኪላትዮም እዞም ወኪላት ዕላማታትን ትእዛዛትን ብምትርጓም ከም አገልግሎት ዓማዊል ትእዛዝ መቀበልን ካልኦት ስራሓት ብነጻነት ናይ ምምራሕ ዓቕሚ ኣለዎም بحفشا زمت غزي ازوم سلسه نغرات توهايدوم عبين كبرن وطيتن كفطرو يوم እዚ ቴክኖሎጂ ዚ ንቢዝነስ ብኸመይ ከም ዝቕይሮ እንደ ሓሰብና ንሕና ከም ዝሓድሽ ናይ ስራሕ አገባብ ንምልማድ ክሳብ ክንደይ ድልዋቲና ሓሳብኩም አቦታ ርእይቶ አካፍሉና ምንጪ ናቅፋ ፕረስ ካብዚ ብምቕጻል ውን ናብ ሓደ ኣዝዩ ዝሕጉስ ዜና ከብለኩም ኢንጂነር ሄለን ሃይለ ምርምር ስነ ጠፈር ኣብ ስርዓተ ትምህርቲ ኤርትራ ንምትእትታው ትምደብ بأوروسبين إنجينيرينيا قداماي ديجر رخيبا حبنتي إرتراويت من إسي هيلن هايلة بمرمر سرعة تفركا بماستر استمرقا أبزقوان زدما أبتكال نيكرولاوي مرمر أوروبا CERN كم تمراماري سنة فلتاتن سنة نيكرولين كوينات سرح الله
ኣብ 2023 ናብ ኤርትራ ከይዳ መንባራ እትጠቅስ ኢንጂነር ሄለን ኣብ ተዓውዲ ብዛዕባ እትሰርሓሉ ምርምር ስነ ኒኩሌርን ስነ ጠፈርን ኣብ ስርዓተ ትምህርቲ ኤርትራ ንምትእትታው ዝዓለመ መደባት ከም ዘለዋ ትሕብር ኣብ ጠፈር ከይድካ ምርምርን መጽናዕትን ምክያድ ንሃገራት ሳልሳይ ዓለም ከምዚ ከቢድ ጌርካ ናይ ምውሳድ ኣተሓሳስባ ከም ዘሎ እትሕብር ኢንጂነር ሄለን ባጀት እንተተረኺቡሉ ግና ብዙሕ ጸገም ከም ዘይህልዎ ከዓ ተገንዘብ ምንጪ ናቕፋ ፕሬስ ስርዓት ቆልዓ በሻሻ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ካብ ዝኸፍአ ናብ ዝበኣሰ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እውን ሕጂ እውን ዝተፈላለየ ተጻብኦታት ይስዕቡ ኣሎ ኣብ መንጎ ሰራዊት ሕወሓትን ምክልኻል ኢትዮጵያን ኩናት ተጀሚሩ 26 ጥሪ 2026 ዓመተ ምህረት በአንፈት ጸለምቲ ኣብ መንጎ ሰራዊት ሕወሓትን ምክልኻል ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ውግእ ተጀሚሩ ሰራዊት ትግራይ አርሚ 11 ኮር 113 ተገዘ ብምስጋር ናብ ከባቢ ጸለምቲ ማይዳጉሻ ዝበሃል ቦታ ኣትዮም መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ካብ ትግራይ ዝመጽ ሓበሬታ የረድእ እቲ ውግእ ሕጂ እውን ይቕጽል ከም ዘሎ ተፈሊጡ ዘሎ ወሃቢ ቃል ሰራዊት ሕወሓት ዝኾነ ገብረ ዓድየት ቅድሚ ክልተ መዓልታት ምስ ናይ ወይን ዩቲዩብ ቻነል ምዕራብ ትግራይ ንምምላስ ወሲኖም ከም ዘለዉ ገሊጹ ምንባሩ ይዝከር ካብዚ ብምቕጻል እውን ሱዳን ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ተዋጋእቲ ናይ ሞት ፍርዲ ክትፈርድ ቀሪባ ኣላ ዝበዝሑ ኢትዮጵያውያን ምዃኖም ዝተገልጹ 122 ወጻእተኛታት ኣብ ኩናት ሓድሕድ ሱዳን ንቁልጡፍ ምላሽ ሓይልታት RSF ከም ዝድግፉ ተኸሲሶም ኣለዉ ብመሰረት ዳይሬክተር ቤት ጽሕፈት ገበናዊ መርመራ ሱዳን ኢንቲሳል አብዱል ሙታር እዞም ተኸሰስቲ ካብ ኢትዮጵያ ኮሎምቢያ ቻይናን ደቡብ ሱዳንን ዝመጹ ዕጡቃት ተዋጋእቲ እዮም እቶም ጥርጥራት ኣብ ግንባር ሰራዊት ሱዳን ይዋግኡ ከም ዝነበሩ ይዝንገር እቲ ዳይሬክተር እቶም ተኸሰስቲ ዝተመስረተሎም ክስታት ገበን ቅትለት ስለዝኾነ ገበነኛታት ኮይኖም ክርከቡ እንከለዉ ዝጽበዮም ፍርዲ ብርግጽ ናይ ሞት መቕጻዕቲ ብምባል ኣውጅው እቲ ውግእ ካብ ዝጅምር ኣትሒዙ ኣብ ሱዳን 188.405 ዝተፈላለዩ ገበናዊ ክስታት ቀሪቡ ኣሎ ኣብቲ ኩናት ትሕቲ ዕድመ ኮይኖም ተገዲዶም ዝዋግኡ ዝነበሩ ብድምር 135 ቆልዑ ናብ ስድራ ቤቶም ከም ዝተመልሰውን ተገሊጹ በዚ ፍርዲ እዚ ብዙሓት ሰባት እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ዘሎ ርክብ ክሳብ ክንደይ ከጋድዶ ከም ዝኽእል ኣተሓሳሲብዎም ኣሎ ብፍላይ ብዛዕባ ናይ ሞት መቕጻዕቲ ዝገልጽ ውሳነታት ኣቃልቦ አህጉራዊ ማሕበረሰብ ክስሕብ ትጽቢት ይግበረሉ ብምባል ተላእኽቲ ቆልዓ በሻሻ ይሕብሩ ኣለዎ እዚ ከምዚሉ እንዳሃለወውን ሰራዊት ሱዳን ኣብ ደቡብ ኩርዱፋን እትርከብ ስትራቴጂካዊት ከተማ ሓቢላ ተቆጻጺሩ ኣብ ልዕሊ ሰራዊት ዳዕመል አልሰሪዕን መላፍንቱን SPLMN ኣይለስ ዝገዚፍ ክሳራ ኣስዒቡ ሰራዊት ሱዳን እዚ ቦታ እዚ ንምሓዝ ምስ ኢትዮጵያ ዘዳውብ ዞባ ሰሜናዊ ናይል ከባቢኡ ንምቁጽጻር ልዑል ሞራል ክህቦ እዩ ካብዚ ቀጺለውን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ኤርትራውያን ገበርቲ ቅያ ኮኒኤል በዛብህ ጴጥሮስ ኣብ ሰለስተ ተኸታተልቲ ስርዓታት ኢትዮጵያ ከም አብራሪ ነፋሪት ውግእን መምህር በረራ ነፈርቲ ኩናትን ኮይኑ ብቕዓቱ ዘመስከረ ምኩር ኣባል ሓይልታት ሓይሊ ኣየር ኢትዮጵያ እዩ ከም አብራሪ ነፋሪት ውግእ ኮይኑ ድማ ኣብ እዋን ከባቢ ናቕፋ ናይ 1976 ኣብ ናይ 1977 ብውግእ ኦጋዴን ዝፍለጥ ኩናት ኢትዮጵያን ሶማልን ኣብ ኤርትራ እውን ኣብ ናይ 1977 ምሕራር ከተማታት ዝነበረ ውግኣት ብድሕሪኡን ክሳብ 1984 ብንጥፈት ተሳቲፉ እዩ እንደሆንኩኝ ለማስተዋወቅ ያህል እኔ ሻለቃ በዛብህ ጴጥሮስ እባላለሁ የኢትዮጵያ አየር ኃይል የሚግ 23 ቦምበር አውሮፕላን በራሪ ነበርኩኝ ዘብረራ ዝነበረ ናይ ውግእ ነፋሪት ኣብ ግንባር ናቕፋ ድሕሪ ምህራማን ንሱ ድማ ድሕሪ ምምራኹን ኣብ 1984 ንራድዮ ድምፂ ሓፋሽ ኤርትራ መደብ ቋንቋ ኣምሓርኛ ኣብ ዝሃቦ ዝርዝራዊ ሓበሬታ ኣብ ኤርትራ ካብ ካልእ እዋን ናይ 1976 ከባቢ ናቕፋ ጀሚሩ ኣብ 1977 ኣብ ከተማታት ደቀ ምሓረ መንደፈራ ዓድኳላ ዓረዛ ከረን ባጽዕ ነፋሲት ከም እውን ኣብ እዋን ስትራቴጂካዊ ምዝላቕ ኣብ ኩናት ዒላ በርዒድ ማዓሚደ ገንፈሎም አልጌን ኣፍዓበት ሩባ ሓዳይ ቀልሃመትን ግዝግዛን ኣብ ዝተገብሩ ደማዊ ውግኣት ብተረጋጋሚ እንዳተመላለሰ ጽዑቕ ናይ ነፋሪት ኩናት ደብዳብ አካይድ እዩ በአሁኑ ጊዜ በህዝባዊ ግንባር በኤርትራ ነጻ አውጪ ህዝባዊ ግንባር ተማርኬ በምርኮ ላይ ይገኛል የተማረኩትም በ1976 ዓመተ ምህረት ሚያዝያ 12 ቀን ነበር የዕለቱ ዕለት ሚሽን ታዘን በረራ ግዳጅ ታዘን በምንበርበት ጊዜ ዝቅ ባለ ከፍታ በምንበርበት ጊዜ ጸረ አውሮፕላን ከመሬት የተተኮሰ አውሮፕላኔን የሞተሯን ክፍል መታትና መብረር ሳልችል ቀረሁ እና በዚህ አጋጣሚ መዝለል ነበረብኝ ዘለልኩ በጃንጥላ ከወጣሁ በኋላ መሬት አረፍኩ ባስተራረፌ ላይ
በጣም ዝቅተኛ ከፍታ ላይ ስለነበርኩኝ ራሴን ተቆጣጥሬ ፓራሹቱን ያስፈላጊ የሆነ ጥሩ ቦታ ለማረፍ አልቻልኩም ነበር እና በዛ ባስተራረፈ ጊዜ ይመስለኛል ለግራጄን ተሰብሬ ነበር እና ያን ህሊናዬን ሳትኩኝ ብፍላይ ድማ ካብ 1979 ክሳብ እታ ዘብረራ ዝነበረ ነፋሪት ውግእት ሃሪማ ኣብ 1984 ትወድቕ ኣብ ግንባራት ናቕፋ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ዶምቦ ቤት ዓረዛ ከባቢ ሞልቅን ማይ ድማን መዓልትን ለይትን ደብዳብ ኣካይድ እዩ ኣብ መፋርቕ ሰብዓታት ኢትዮጵያ ምስ ሶማል ኣብ ትዋግእሉ ዝነበረት ግዜ እቲ ውግእ ብኤርትራዊ ጅግና ጀነራል ኣማን ሚካኤል ዓንዶም ዝምራሕ ኮይኑ ኣብቲ ዝካየድ ዝነበረ ካብ ሓይሊ ኣየር ናይቲ ሽዑ ዝነበሩ ኣብረርቲ ናይ ውግእ ነፈርቲ ኤርትራዊ ኮማንደር ሃብተ ጽዮን ሓድጎን ኮሎኔል በዛብህ ጴጥሮስን ብዓይኒ ንስሪ ዝፍለጡ ልዑል ዝና ዝነበሮምን ብናይ ውግእ ነፈርቲ መስፈርቲ ብቕዓት ናይ በረራ ስልቶም ብዘይሕለል ተባላሕነቶምን እፅበ ድንቂ ድፍረቶምን ኣብ ግዜ ደርጊ ዝለዓለ ወተሃደራዊ መዳልያ ክሽለሙ በቒዮም እዮም ናይ ሶማል ተልእኾም ብዓወት ምዛዞሙ እቲ ኣብ ኦጋዴን ተፈጸመ ቅያን ጅግንነትን ኣብ ሰሜን ኢትዮጵያ ኣብ ኤርትራ ከደገም ብዝብል ናይ ፈንጠዝያ ዳንኬራ ብዘሰነየ ወራራት ኮሎኔል በዛብህ ናይ ሽዑ ሻምበል ኣብ ዓድታት ኤርትራ ኣብ ምንዳድ ኣብ ሲቪላዊ ዕላማታት ህዝቢ ኤርትራ ዝተፈላለዩ ውጉዛት ኣጽዋራትን ናብ ፓርላመን ገይሩ ብምድብዳብ ብርክት ዝበሉ ሰላማዊ ህዝቢ ዘጽነተ ግፍዓኛን በዳዕኛን ፓይሎት ነይሩ ይኹን እምበር ካብ ዕለታት ሓንቲ መዓልቲ ከም ልማዱ ህይወት ሰብ ቀዚፉ ሓዊ ክተፍእ ኣብ ሰማያት ሳሕል ክዕገርግራብ ዝፈተነሉ ካብቶም ምዑታት መድፋዓጅታት ኣሃዱታት ፀረ ነፈርቲ ሻዕብያ ከምልጥ ኣይካለን ነቲ ቦምባታትን ናፓልማትን እናኸዓወዘ ዘሸግሮም ዝነበረ ፓይሎት ብፀረ ነፈርቲ ተኪሶም ነፋሪት ይሕረርዋም ሻምበል በዛብህ ኣመናዶ የብዛሕ ከያን ብዛ ዓይነቱ ወይ ምስ ነፋሪቱ ክሓረር ወይ ብጃንጥላ ክወርድ ጥራይ ኣብ ዝነበረሉ ኣማራፂ ብጃንጥላ ምስ ወረደ ኣብ ኢድ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ወዲቑ ተማረኸም ኣገርና ኣፍሪቃ በዓል ሓወልቲ ኮኸብ ጸለምቲ ኣገርና ኣፍሪቃ በዓል ሓወልቲ ኮኸብ ጸለምቲ ህዝቢ ኤረኻ በዓል ሓወልቲ ኮኸብ ጸለምቲ ኮሎኔል በዛብህ ጴጥሮስ ድሕርናይ 7 ዓመታት ማእሰርቲ ኣብ 1991 ናብ ሃገሩ ተፋንዩ ኣብ 1998 ወራር ወያነ ትግራይ ምስ ተጀመረ ሓደ ካብቶም ወያነ ትግራይ ናይ 7 ዓመት 1991 ክሳብ 1998 ዘይተኸፍለኩም ውህሉል ደመስኩም ክህበኩም ኢላ ኣታሊላ ኣብ ኩናት አንጻር ኤርትራ ዘሳተፈቶም ክኢላታት ናይ ሰራዊት ደርግ ነበር ኮይኑ ነቲ ባሮሽ ተሪፉ ዝነበረ ብትግራዋይ ኣበበ ተክለ ሃይማኖት ዝእዘዝ ዝነበረ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ተጸምቢሩ أفلما ورحسنا 1998 زبرر زنبرة نفاريت وقت هاريما نخلا إجزي أبتحت قيد أتيو بزرمان فلما أوان ود سب كابز فتر أبتاريخ كينات بتماسا سالت ألاقي نخلت إجزي استمارخ أبرار نفاريت وقت كوينو أبتاريخ تمزجبو نباري شعبيا زحمة ما يحمم نصيو فقرت نايزة هاجر كمم كل شعبيايو هزبينا إرترا نزيز يقبلو يتسلل بترا تمال شعبيا لومي شعبيا صباح شعبيا نزن تالت شعبيا ኮሎኔል በዛብህ ጴጥሮስ ዓቕሚ ሞያው ክእለቱን ምድላብ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ምዕራብን ምብራቕን ተላኢኹ ዝለዓለ ትምህርቲ በረራ ነፈርቲ ኩናት ቀሲሙ እዩ ኮሎኔል በዛብህ በዓል ሓዳርን ኣቦ ሰለስተ ኣወዳትን ክልተ ኣዋልድን እዩ ኣብ 1984 ብጋዜጠኛ ድምፂ ሓፋሽ መደብ ኣምሓርኛ ብኸመይ ነፋሪትካ ክትህረም ክኢላ ተባሂሉ ምስተሓተ ደብዳብ እንዳካየድኩን ከለኹ ፀረ ነፈርቲ ብጻዕቂ ትኮሰለይ ነይሩ ነቶም ኣብ ትሕቲ ኣግራብ ተመሳሲሎም ንዝትኩሱለይ ዝነበሮ ንኽርኢ ብምባል ኣዝየት ሒተ ብምብራረይ ክህረም ክኢለ ብምባል መሊሱ ኮሎኔል በዛብህ ጴጥሮስ ንእሽተይ ሓው ናይ ገዲም ተቃዋሚ ፖለቲከኛ ኢትዮጵያ ፕሮፌሰር በየነ ጴጥሮስ እዩ ካብ ደቡብ ኢትዮጵያ ተወላዲ ብሄር ሃይዲያ እዩ ኣብ ወርሒ መስከረም 1980 ድማ ፍሉይ ናይ ጅግንነት መዳልያ ካብ ኢድ መራሒ ስርዓት ደርጊ ነበር ኮሎኔል መንግስቱ ሃይለ ማርያም ዝተሸለመ እውን እዩ ይኹን እምበር በዓል መዳልያ ጅግንነት ኮሎኔል በዛብህ ኣብ ቅድሚ ገበርቲ ቅያ ኤርትራውያን ቅያ ክሰርሕ ዕድል ኣይረኸበን ከምቲ ኣርጀንቲናን ዋንጫ ዓለም ክልተ ግዜ ዝተዓወተትሉ ኤርትራውያን ገበርቲ ቅያ ንበዛብህ ሕጂ ሳብዚሕኻዮ ብምባል ክልተ ግዜ ካብ ሰማያት ኤርትራ ኣውሪዶም ማሪኾሞ መዛረብ ዓለም እዮም ገይሮሞ
كما يدينا نحنا زقرميو زيت نجر ريتو بزا أقاتامي قدسات إرتراويان نزي ود سب كابز فتر أبتاريخ كوينات History of a War بتماسا سالي مقات انتو كوينات كلتا جزي بجاقانو إرتراويان استمارخ انكو أبرارين فاريت كوينات تباهيلو أمزقب كبرو وسن جينس ور ريكاردس نخمزقب تبقوس انتو توسدو نعاكم شم نهاقركم من هزبكم دم عبي أفلطو مخوانا إبل اسكا حساب الله إرتراويان قبر تقيا إرتراونا زي بالتخسن سلات عوتنا حفاش من جينا قفا بريس قصيلون كبراتن كبران تخاتاتلتي فلفل تي في ازيا دس زبلتن مدبنا باخم كبل منجي ميكيل امباي ارانشي اريلاين بيج اذا فيديو نعزبا زلنا هببتي تواصايت نفلطادو ابز حلفه سومون تمرع الله دغيمنا روح سغا ما يغبرلك نبل بارنا بتمدب كبلكم دغيمه سناي مكتتال سمي مرح طواف يبره ديو مسلانا حدرو إرتراوي سمو حقي حيش كمزيتات ترى نجر كتصحف نورك جزي كتف أيدلني فنان حدرو منيا كبيبو قيلا سدرات تجارو ديم إرتراويان بوزح زجد سنن زوات أطلن قداي كونن سلازقنا حجون بزعوا فتوتي تواسعت فنان حدرو عليتا زرع موق ولا خط أريلا أيكون كون سما يكون سمناي أبوآ يمانت أجام سندل زيب الإرتراوي سم سلازقنا موق ولا إرتراوي مخانا نمانم كحاتتكو وشت أيرد أنيو أتينا أنفين إشتك حنت زرفها فأنا دمان السيو أبناء متحف مويا أنت دا أتيقان السبات بالهاجوهم بأسماتهم بعلالاتهم وزته كابي كبابيتات مخانم نايمل لا يتخلو تمع بليغا إرتراو صحافة أنت دا أخوينك أتمويا نايم صحافة بتوه بوستفتر الكان أبدم كذا أتون أنت خوينو معرتي بمرأي التلليو بمسمعن بمنباب التلليو بزحيو من لا يتراي زي كونه نايم فلاي عمخا أزيو العليو نايم استبهال أتقرخ أزيو عميقيو كينو حنا حدروز بالسم بأهرو تسقاي بزيادة أذكرا أهرو تسقاي متعبيتين ودقزاوتين عركر أسينيو أهرو تسقاي حدا كاب كواخب كعس أجري إرتران أبال هجرات جانتا إرتران زنبريو مس أهرو أتي كل من أسي كوينو زحلف هيوت زرعناينا أهرو تسقاي كابي أمتيوا كما يبيلو لميدوان اندعي دقاقيمون خلاقات كاب زوزوترو قلات حانتي ود حدروخ اتبليا حدرو نزبل زذكرا بقندو بأهريا دي حيرته هو بوشت ايدا في انو بعمقوتي نامويا متصحف اتي كتصحف انت جميركا كم عقمخا تمرامريخا حدش نجر كتفلت فتاتشيخا
لهجا ناي سباتن أسمات ناي سباتن ترقم متأسسارون سرعات حق حزن يخون حقوس تلهيت من نوابرو نخلوه نختفل تتسعر منشي إيري لاين بيج ميكيل إمباي أرانشي كبران انتقاتاتلتي دقيمنا نبلستي تواسايت فنان حدرو روحس قاما بعال منترس بعال بلو قدلو بعال وقاوز يحكو خوبنادو بعال سبارتاكيات بعال اير ولد سمحرو زي مسو وردو بقلب بعال بارا كامانو بعال بمتش قلتو فكرم ارقداي نزان خصنتو يا بحر بر كتبل خوينوا معرابا شعبي حارف اليو يفطيو شطانا حجون حانتيات مزمورنا يكلنا دياسبورا يقول ابعد زلنا عودنا حفاشيو نحدنتنا مزمور سرتنا يسورانا نايكالسنا ايغرمنا نيو ايغرمنا نحنا ايغرمنا نيو ايغرمنا بتصم ايغرمنا دقيق عتبير بزي فللاي إريترا أمنتنا أسلامي كستانا إريترا وراجانا إريترا هاجرنا سمجة تمجة مني فلالينا كالي اللين طاقة كالي اللين قامقة إريتراني إريتراويان تخبر بدقة اسكعلتا إريترا جوخي يالو جيغنا حربنا هسوخ حربنا حزب فيه جيغنا حزب فيه صوال حزب فيه عقال حزب فيه جيغنا حزب فيه عقال حزب فيه لا آبي وحسن تعدنا سابقالي فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ورقت وهدقنيتنا هاغراو خبرت زلالماو زخرن سماعتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في